عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يمزيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت بولو حبريتاتات نابيتو مستعانو اقدموا ملقتو دما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بقوان نختكتاتلون نايزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون. بريزيدنت أمريكا دونالد ترامب أبز قتل 10 معلتات أبلع إيران وتهدراو سقومتي كوسديو أيوسدن زبل وسانم كوسد مخانات بهلهم أت بريزيدنت نزي أمخفة أخيبا نايتحدش ستة مسرة بورد سلام أبزها بو مدارة زملاقة خوينم هجرو أبز حلف ورح السنم أبلع لي نيوكليراو تكالات إيران زكايدتهم متقعت بمزخخر حد درجة كعبي ويكام أبسم معكبتحو كم زخلو قاليت لهم بريزيدنت ترامب كم زقلتهم إيران فتيمو نيوكليراو أتوار كهلوا أيفك دلانيوم إيران نيكولاراو أتوار أنت هاللوا أما خلاي مبرق سلام كهلو أيكلوني زبالة خوينو إيران نابتي أمريكا جمرتو مجد سلام كتسنبر تخكلنيا جزي حجي كبلاس ميرولوم إيران نتتقوعي تقبيلا بحبار كتسرح انت وسينا تطبق كم زخون زغلت ات بريزيدنت ازنت زي تفتيموغن ات مجدي فتوم زتفلين كبيدن كخون مخانو بمجلات ات هاجر نمرققع اتزوبان اب حدقا كتأتوكم التخليات انكيغوم ات بريزيدنت مدرو انتزازم إيران اب حدش سممع كتبت كم زلوا بمجلات انت زي كوينو حما نقرات كم زقت ما تنكيغلوم از مرقت إمام حدار ترامب نتي أما خلاي مبرق زلو وتريم ناب حدش معرف زسقاقر كوينو محبر سب عالم نتي أبزغت زل 10 معلتات كاب واشنطن زوت وسانم بهانكو تايتصبي ولو أبز حج وان أمريكان إيران كتتقاع زتدالو تمثل زل خوينا واشنطن نسومونات أما خلاي مبرق حيلا كتدلل تصاني حيام حج دما دحرتي أب كتشحن سلستن زنبر ورار عراق كابزخون وان العلي أبتو زوبا زيادة حيل أير زهانت التمثل اللام أزي برقص حجو نسرعة إيران نابزي دوليو نايسم معتقدن مئتاو زعلم كخون كم زخيليون بزحات زقلتوم محازوة أمريكا هاقرات وشمت عربا أتي زي تقمات وتصيد كلو زخيل متقعة أمريكا كيف تسام آتنكيغان مهلاوان ونفلاتم سلازي متقعة أمريكا على مخ قبر زخيل بعابي وكقمت زخيل كوانت خونم وتصيدو جنزة فلي كخوني خليوم أمونغو مراحة كلتين هاقرات زكير زيتا انت زي تعويتهم أمو بريزيدنت ترامب متقعة كفتسام كأزاز انت وسينو دما أب إيران نابتو زوبان حال اللوطتات كرا كم زخيلي تقاليت زولوم أزو خمزيلون كلهم حماس نقازا داقما يقوطاطرا كم زولو تقاليتهم مس إسرائيل أبز تخيد سفيح خونات عبي وتهدراو تصفيع تبطحون وسنت أززتون زسانا حماس أبز حج وان أمر بدق أزا ممحدراون تأتتاون قططرم يحيل كم زولو تسمع لهم بمسرة حبريتان بتخبابي اتقوجل دحرت بأمريكا زمرح تقصدو مبال كابز تحب ألوتيو نمبزحتو كفالك أزا داقما يتقوطاطير ويركب ممحدراو قططر حماس منقستاو أقل قلوت مهاب قبرم اكاب تأتوتاو سراحة مفتام داقما يجمير كم زولوني تقاليتهم أبز وان زي لعلى 9 مئتاوت مريت مدرب بدق أزام أب تحت قططر اتقوجل خمز لوني نقر اتقوجل قططرات أنا خير ولا قواتقتلم نبرتي نمكال خلن قبرن زغفل وجنزب بعبي كمز وسخي مارور لهم حماس بوجنو كازا أبز حج وان أب تحت أواجه تطوان كمز لا بمقلات نتخبابي نابنو ورن مملاس نور نتفتات نمجمارن زتفلالي سقومتات يوسد كمز لفليت لهم وتهدروا حيل إسرائيل وتهدروا كنف حماس بعبي كمز دخم كوانت قالتم وانا وفت آمتات جن صلوا اتقوجلم أب سبيلاو ممحدارات كمز اللي يزحبر نابتغالي زينا مسنسجر مسيت يبيع أبتداو كتما كرومك سودان بزقات أمامت قاعتي سبع البونا فاريتن حادث بكم زموتن شمونت سبات كم زقصولن سبب سلطان تهاجر أفليت أمالهم أما حدا ركل سمايا ونايل كرومك أتوا عبد الله محمد الفاقي نتمت قاعتي أبلع لتمسراوي السودان أو زركب حيلتات قلت في سقمتن ما حزو زخونا من قصقاس حرنت السودان سمينا وقنفي عبد الله زيل الحلين وقيسلهم سبب سلطان كل البلو نايل كم زحبروهم بزيكاتي هو تسبزت فهم 10 شعباي تيم بتمت قاعت عني مالهم بزي كازت مال ربع مشت أبتقى تما أبزر كبيت مرتين قال نايسب ألبو متقعت التفتي مكانت نبرم زخون سب جنايت جودن بلو نايل ستيتسم قتلت متقعتات سب ألبو نفرت زرع لم حداس كمبار نايت خوناتون كوينات ركبالم إذا خمزيلون كلو أبسدان معربا وكردفان جزءات أبزر كب معسكر سدتنياتات بسب ألبو نفاريت بز تفت متقعتين بوحد وعشر سحمش حتسانات كم زموتو حبرات هجرات أفليت لهم فتأميت دايركتور يونيسيف كاترين راسل أبزها بوتو مجلتيم أبدار فرز ترى زسكحك قتلت ممزبالن ممزع مسرتو أقلقلوتن كساب حجي أب كردفان يدقم كمزول ليا قليتام أبزو وانزي كباب دبو كردفان أبزركب كرنقوبام أتي زخف أزوبا وقع نايت خوينات كوين يركبالهم كاب ميازيا كلتش عيسان سستن جميروز تولع خوينات السودان نتهاجر أب كلتا مقيلوالهم سمين مبرق السودان بسراوي السودان كزتت حاز خوينو معراب انقل كفال دبو بدنبا أب تحت قوزت زرار ريسي في ركب التخوينات بعشرة تتشحز غزور سبات قتيلون 11 مليون سبات دما أمزابيلون أب عالم تزعبيت ميت ممزبالن فتير يركبالهم
ናብቲ ኻሊ ዜና ምስ ንሰገር ፌደራላዊ መንግስቲ ሶማል ምስ ዝተፈላለዩ ሃገራት ዝፍጽሞ ዘሎ ወተሃደራዊ ስምምዓት ካብ ዝሓለፈ ውሕዳት ተዋርሒ ሒዙ ብዝለዓለ ቁጽሪ ክውስኽ ድሕሪ ምጅማሩ ፖለቲካዊ ወጥሪ ዞባ ቀርኒ ኣፍሪካ ናብ ሓድሽ ምዕራፍ ከም ዝበጽሐ ተገሊጹ። ሶማል ምስ ቱርኪ፣ ግብጺ፣ ቀጠርን ኤርትራን ካልኦት 18 ሃገራትን ዝገበረቶ ክልቲኣዊ ስምምዓት እቲ ሃገር ንስጋኣት ግብረ ሽበራ ሓለዋ ገማገም ባሕሪ ንምሕላው ትገብሮ ዘላ ጻዕሪ ኣካል ናቱ ምዃኑ ተገሊጹሎም። ቱርኪ ንናይ ሶማል ሓይሊ ባሕሪ ንዳገም ውዳብን ንናይ ቁጠባ ዘባኣን ንምውሓስን ናይ 10 ዓመት ስምምዓት ተፈራሪማ ኣላ። ቀጠር ብወገና ንናይ ሶማል ፍሉይ ሓይሊ ብምዕላም ንዕማማት ኢማራት ንምትካእ መሪሕ ተራ ትጻወት ኣላ። ኣብዚ ቀረባ እዋን ግብጺ ልዕሊ 1,000 መካናይዝድ ወተሃደራት ኣብ መቐዲሾ ኣስፊራ ትርከብ። ግብጺ ነዚ ቁጽሪ እዚ ናብ 10,000 ንኽትዕብዮ እውን መደባት ኣለዋ። እዚ ናይ ግብጺ ምንቅስቓስ ምስ ኢትዮጵያ ምስ ዲጋ ህዳሰ ንዘለዋ ቅርሕንቲ ከም ሓደ ስልታዊ መንገዲ እናተጠቐመትሉ ከም ዘላ ይግለጽ። ብፍላይ ግብጺ ናይ ሶማል ሓድነት ብዝብል ስም ብኢትዮጵያ ምብራቃዊ ዶብነት ትገብሮ ወተሃደራዊ ምንቅስቓስ ኢትዮጵያ ንዓመታት ዝነበራ ናይ ጸጥታ ስጋት ዝፈጥረላ ምዃኑ ተገሊጹ። ዝሓለፈ ጥሪ ሶማል ምስ ኢማራት ዝነበራ ወተሃደራዊ ስምምዓት ብወግዒ ድሕሪ ምቁራጻን ናይ ኢማራት ወተሃደራዊ ኣመኸርትን ንብረታት ካብቲ ሃገር ምውፅኡ ይዝከር። መንግስቲ ሶማል ናይ ኢትዮጵያ ህርፋን ኣፍ ደገ ባሕሪ ንሶማሊላንድ ናይ ላዕላውነት ሕቶን ንምክልኻል ክትብል ግዝኣታዊ መሬታን ዝተፈላለያ ንናይ ደገ ሓይልታት እናካረየትያ ትርከብ። ናብ ካሊእ ዜና ምስ ንሰገር ኣብ ትግራይ ናብ ወተሃደራዊ ቤት ፍርዲ ቀሪቦም ዝነበሩ ጀነራል ሓዊሱ ኣመራርሓታት ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሑ ተሰሚዑሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ን3 መዓልታት ኣኼባ ከም ዘካየዱ እውን ተፈሊጡሎም። ኣብ ክልል ትግራይ ቅድሚ ሰሙናት ተኣሲሮም ዝነበሩ ጀነራል ጉዕሽ ገብረ ጉዳዮም ኣዘራራቢ ነይሩ። እዞም ነበር ኣመራርሓ ሓይልታት ትግራይ ቅድሚ ሰሙናት ምእሳሮም ሲዒቡ ናይታ ክልል ቤት ጽሕፈት ሰላምን ጸጥታን ኩሉ ሰብ ኣብ ቅድሚ ሕጊ ማዕረ ምዃኑ ዝዝንግዑ ዝበሎም ሓደ ኣመራርሓታት ሰራዊት ትግራይ ናይ ሰራዊት መምርሒ ደንብታትን ብምጥሓስ ኣብ ዘይተደለየ ናይ ዲስፕሊንን ሕጊ ጥሕሰትን ተሳቲፎም ስለ ዝተረኸቡ ተሓተቲ ክኾኑ ተገይሮም ኣለዉ ምባሉ ይዝከር። ኣመራርሓ ዓድሚ 15 ዝነበሩን ቅድሚ 1 ዓመት ኣመራርሓታት ሰራዊት ትግራይ ምስ ግዝያዊ ምምሕዳር ብዝተሓሓዝ ውሳነ ኣብ ዝሕለፍሉ እዋን ካብ ዘይተሰማምዑ ሓደ ዝኾኑ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ዝምልከት ኣብቲ እዋን ሓይልታት ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ከም ዝተኣሰሩ ብምርግጋጽ ዝኸሰሶም ድማ እዚ ሰሜን ምብራቕ ኢሉ ነይሩ። በዚ ምኽንያት ዝቐረበሎም ክሲ ምጸላእ ምትሕብባር ሰራዊት ንምብታን ምስራሕ ናይ ላዕለዎት ኣመራርሓ ትእዛዝ ዘይምቕባል ዝብሉ ምዃኖም ብምግላጽ እዞም ወተሃደራዊ ኣዛዚ ጉዳዮም ኣብ ወተሃደራዊ ቤት ፍርዲ ክረአ ምጽንሑ እውን ኣፍሊጡ ምንባሩ ይዝከር። ድሕሪ ዝተወሰነ መዓልታት ካብ ማእሰርቲ ዝተፈትሑ እዞም ጀነራልን ካልኦት ክልተ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ኣብዚ እዋን ድማ ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሑ ተፈሊጡ ዘሎ። እዞም ወተሃደራዊ ኣመራርሓታት መንግስቲ ብልጽግና ኣብ እዋን ኩናት ትግራይ ሃገር ክሒዶም ብዝብል ከሲስዎም ምንባሮም እውን ይዝከር። ሕጂ ንብልጽግና ኢዶም ናሃብ ወይ ድማ ብኻሊእ ምኽንያት ዝብል ዕላዊ ምኽንያት እንተዘየለም ኣዲስ ኣበባ ከም ዝኣተው ግን ተገሊጹሎም። እቶም ኣመራርሓታት ግን ካብ መቐለ ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሑ ተረጋጊጹሎም። እዞም ብኣፍልጦ ሓይልታት ጸጥታ ክልል ትግራይ ካብ መቐለ ናብ ኣዲስ ኣበባ ዘምርሑ ድማ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረን ብርጋዴር ጀነራል ከበደ ፍቃዱን ኮነሬል ንጉስ ወልደ ገብርኤልን እዮም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ንዝሓለፉ 3 መዓልታት ኣኼባ ከም ዘካየዱ ተሓቢሩሎም። እቶም ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ኣብ እዋናዊ ኩነታት ትግራይ ናይ ኢትዮጵያ ናይቲ ዞባን ጉዳያት ብዝምልከት ገምጋማት ከም ዘካየዱ ተገሊጹ ዘሎም። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰገር ኣብ ሰሜናዊ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ምንቅስቓሳት ስጋኣትን ብዝምልከት ዝወፁ ጸብጻባት ቀጺሎም ኣለዉ። ኣልጀዚራ ስጋኣት ኩናት ኣብ መቐለ ዝሕደሮ ጽልዋ ብዝምልዓል ሰራዊት ኤርትራ ኣብ ሸራሮ ኣካይድዎ ዝበሎ ምንቅስቓስ እውን ኣመላኺቱሎም። መንግስቲ ኤርትራ ብወገኑ ኩናት ንምውላዕ ምኽንያት ይደልዩ ኣለዎ ክብል ገሊጹሎም። ኣብዚ ቅነ መንግስቲ ኢትዮጵያ ካብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር ሰራዊቱ ብምትእኽኻብ ትግራይ ንምኽባብ ዘካየዶ ዘሎ ምንቅስቓሳት ስዒቡ ዝተፈጠረ ስጋኣት ኩናትን ዝወሃቡ መልስታትን ብደረጃ ማሕበረሰብ ዓለም እውን ኣቓሊቦ ስሒቦም ኣለዉ። እዚ ኣብ ዝኾነሉ እዋን ብሉምበርግ ሰራዊት ኢትዮጵያን ኤርትራን ከም ዝተንቀሳቐሱ ገሊጹሎም። ብሉምበርግ ንዲፕሎማሰኛታት ብምጥቃስ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ካብ ባህር ዳር ዝመበገሲኦም ብርክት ዝበሉ ሓይልታት ምክልኻል ናብ ደባት ትግራይ ከም ዝተሰጋገሩ ሓቢሩሎም። ሰራዊት ኤርትራ ብወገኑ ብዙሕ ዘለዎም ሰራዊቱ ኣወፊሩ ኣሎ ክብል እውን ብሉምበርግ ሓቢሩ ይርከብ። ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኩናት ክካየድ ዝኽእለሉ ተኽእሎታት ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናወሰኸ ይከይድ ከም ዘሎ እውን ገሊጹሎም። ዲፕሎማሰኛታትን ሃገራትን ግጭት ንምክልኻል ጻዕርታት የካይዱ ምህላዎም እውን ይፍለጥ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናይ ኢትዮጵያ ባጤራ ሰራዊት መከላኸሊ እቲ ሃገር ንኽሕትም መምርሕታት ከም ዝተዋሃበ ተሓቢሩ። መራሒ ብልጽግና ኣብይ ኣሕመድ ናይ ኢትዮጵያ ባጤራ ኣብ ወፃኢ ሃገራት ኣብ ዝሕተመሉ እዋን ዘውፅኦ ሸርፊ ወጻኢታት ንምትራፍ ከም ዝወሰነ ዝተሓበረ ኮይኑ ነቲ ባጤራ ዝሕትም ድማ ሚኒስትሪ መከላኸሊ ክኸውን መምርሒ ሂቦም ኣለዉ ተባሂሉ ኣሎ። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝድል ናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።